अस्सलाम वालेकुम, क्या हाल है जनाब? ठीक हुए, खुश हुए? अब्दुल हफीज़ खान मुल्तानी मुंडा 110 सारे यूट्यूब चैनल पे सारे चैनल फॉलो करे सो, सब्सक्राइब करे सो, शेयर करे सो। जी मैं ड्यूटी मारा टूर दे के गया हम दरिया चनाब दे गया हम जितना सारे रिश्तेदार हैं उठा के सैर शूट की ते वापसी दे तक सारे हमसाए बैठे थे हीर बरादरी उन्होंने दी थी गई फौत की मलिक तालिब हीर है उन्होंने दी बात फौती है तो मैं विच कहना ते आज है कुलखानी तो उठा के नसर कुलखानी शरीक थी ने जी होंगे अम्मा बाबे के दरवाजे देखे नहीं गिरावे उसने कदम लिखेगा जिब्रील रखी थी अल्लाह तेरा बंदा खाने काबे नहीं पियावेगा तेरा बंदा मस्जिद नहीं पियावेगा तेरा बंदा रोजा रसूल नहीं पियावेगा तेरा बंदा अम्मा बाबे की ज़ियारत कर पियावेंगे। अल्लाह फरमाए जो कदम चाह गए सी हर कदम के बदले दादा कबीरा गुनाह में भी बख्शे ना कराने को मोहम्मद रबना जितने कदम अम्मा बाबे को देखा वास्ते भी आवेंदे ज़ियारत करा वास्ते भी आवेंदे। अल्लाह फरमाते हर कदम के बदले दादा कबीरा गुनाह जो तौबा तो बगैर बख्शीदे का नहीं माफ फीदे का नहीं नबी से फरमाए अम्मा बाबे की ज़ियारत वाले पास जवान तौर पे अल्लाह कबीरा वड्डे गुनाह ही बख्शे। सोने अव्वल क्या थी मेरे करीम नबी से फरमाए मेरा नेक औलाद अम्मा बाबे को पहुंचेंगे ज़ियारत करेंगे अम्मा बाबे का चेहरा तकेंगे अल्लाह फरमाए जिब्रील सिर उठा के ना कराए सिर झुका के अम्मा बाबे नाल गाल कराए। मैं शान अली दीन ते हज दा सवाब अल्लाह कोई बंदा अगर 1000 दफा चा देखे ये देखे बाल देदा जमोड़े थे बाल देखे बाल नजरा ते फेरे बाल देखे अल्लाह फरमाए मेरी रहमत थोड़ी है मेरी रहमत वसी है। अगर अब जवान 1000 मरतबा अपने अम्मा बाबे का चेहरा देखे मैं रब 1000 हज दा सवाब अता। हजरत अबू सईद खुदरी रज़ी अल्लाह ताला अन्हु आप फरमाते माज की दिया का वल क्या थी मेरे नबी से फरमाया जरा नेक औलाद जवानों तवज्जो कराए मेरा अम्मा बाबे दा खाने मने में अम्मा बाबे की खबर नहीं घिंदे अम्मा बाबे की इज्जत नहीं करेंगे रखाव कराए। हजरत अबू सईद खुदरी रज़ी अल्लाह ताला अन्हु आप फरमाते मेरे नबी से फरमाए जरा जवान औलाद अम्मा बाबे नाल हाल वडे नहीं है अल्लाह फरमाते जिब्रील जी रब जलील ए हार अम्मा बाबे नाल पे मने ने तू जिक्र मेरा लिखे ना सुभान अल्लाह ए अम्मा बाबे नाल पे मने ने तू जिक्र मेरा लिखे ना तस्बीह मेरा लिखे ना। मेरे करीम नबी दे गुलामो औलाद केदी चंगी है जेड़ी अम्मा बाबे नाल हाल वडे ने अम्मा बाबे नाल हाल वडाया करो सदना नाल दिल दे हाल ना वडाया करो यारा को दिल जगह ना दसाए करो दुनिया की तमाशा बनवे में आए सारी दुनिया जो इज्जत खराब थी है ना अपने दे रहने ना बेगाना दे रहने अम्मा बाबा कहें दे मत्थे लगन जोगा नहीं रहना। दुनिया ते बड़े दोस्त कौन है अपने दोस्त हां दे क्यों ये वक्त ते वली घर बैठे अगर जरा दिल दी गाल दसाए मैं इन्हां को दसां जिथू गाल उड़सी कहना जिथू गाल बहर निकल सी कहना अगर कोई दुख दर्द है तो मदावई थी उसकी दुआ वही मिलती मरहम लगती खुदा वास्ते यारा सजना को दिल दी गाल करे ना सुना जिन्ना दिल जा गाली दसन आप दसो क्या थे उन्होंने क्योंकि आशिक की नाद मां पूता कदेंदा कजवे मां ज़ियारत हज है मां ज़ियारत हज है पर आँखों दी दहयादी राजी थी सिया जात खुदा दी करो खिदमत बिमादी जिंद राजी प्यूते माए जिंद राजी प्यूते माए उदराजी जात खुदाए उदराजी जात खुदाए हदीस
رسول اللہ دی گائے خدمت گھنو گھما دی راضی تھی سیادات خدا دی لڑائی میں چلو جگہ یہ پاس پئی تھی گرمی کا موسم ہے چلو جی میں کوئی بیٹھے ٹھیک بیٹھے نہ تنگ کرو بچوں ٹھیک سونے بیٹھو میری کیا پوچھو سبحان اللہ حضرت ابو سعید خدری نے کی دیا گاول دیا کیا ملتے میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جن اما بابے نال حال وڈے نے اللہ ذکر اپنا لکھے نے میرے کریم نبی دے غلاموں حضرت ابو سعید نے عرض کی دیا میں اپنے اما بابا تیرے قدمہ تو قربان کر چھوڑا سیاں ول دیا کیا ملتے میرے کریم نبی سے فرمائے جنہوں نے اولاد اما بابے کو دیکھ کے اما حسین نو چاہیانا سخت رہا جھنڈا اج بھی حسین دا جھول دائے نہ یزید رہانا سخت رہا جھنڈا اج بھی حسین دا جھول دائے ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون اللہ فرمائے جڑے میری راہ شہید تھی کہ انہاں کو مویا ہویا نہ کھائے پل لفیا اللہ فرمائے میں نے زندگی دی عند ربهم يرزقون میں رب نے کو رزق دینا اور اللہ رب العالمین نے کلام جو بہی کا یاد پڑھی یسالون کما ينفقون قل ما انفقتم من خیر لوگ صحابہ کٹے تھے کہ نبی سے دربار جا کے انہاں کہ ایسے ساتھ رب مال دیتے رزق دیتے خرچ کرنا چاہنے کتے خرچ کروں نبی سے فرمائے اساں رب کو پوچھتے ہیں کتے خرچ کرنا چاہیے اللہ کو جب میرے محبوب سوال کیتے تو اللہ رب العالمین نے فرمائے وبل والدین اگر خیر واسطے مال خرچ کرنا چاہتے ہیں کیوں تو خرچ کرو والدین بول کو کیوں تو خرچ کرو اما بابے کو دس پرندے ٹکی نہیں لگے نہ دے ہوٹلاں تے ونجو تو لاکھاں روپے لگ وے او تو بڑے خوش ہیں اللہ فرمائے وبل والدین اما بابے تے خرچ کرائے مال کتے خرچ کرو اللہ رب العالمین نے فرمائے والا قرابین وال اپنے رشتہ داروں خرچ کرو الحمدللہ میرے چاچے حاجی فیروز پٹھان میری برادری کے لوگ کافی تھے بہت ذمہ دار لوگ بس رہے ہو دوستوں دسینا بڑلا سجار دی شروع کنالی میری مسجد بنے نے پہ انہی چھات ہکے بندے آپ کے چھات میں پوا رہے سبحان اللہ اللہ کو جزائے خیر دے دیواراں دا والا سائیں کھڑیاں کم جائے چھات ہکو بندہ پوا رہے دیواراں دا ڈھیر بندے بیٹھے ماشاءاللہ انہیں جلدی نالی میں بھج دے آؤ اللہ رسول دے نام دی ویلی میں اللہ دے راہ دے خرچ کیا کرو اللہ دے گھر بھن پہنچے سبحان اللہ جی میں الحمدللہ اتھے الحمدللہ کافی لوگ اللہ دیر گاہ رکھے بڑے سونے اعلیٰ شان اتھے کوٹھیاں منگلے چچا نواز بنے کرن ہیں ہاتھ بڑھنے والا مسجد کی چھوٹی ہوئے اللہ دا گھر اتھے سونا بڑھایا ہوئے تاکہ لوگ بارو آپ آمین میں پتہ لگے واقعی اتھے مسجد سونی بنی ہے ماشاءاللہ بھائی سجاد ودے ویچ دو بندے ادھے اٹھو کرو ادھے جلدی نہ جگارا تو ساں کھڑے تے کرو سبحان اللہ چھات ہکو بندہ پوا جلدی جلدی کول شریف پڑھو چترا دفعہ ایک دفعہ الحمد شریف اب علاقہ درو شریف یہ پڑھو بیٹا جو مسجد تندائی کرو تو ان بعد پھر سید حسین شاہ صاحب فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب الى اهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى ألم يكن نطفة من مني يمنى ثم كان علقة فخلق فسوى فجعل منه الزوجين الذكر والأنثى أليس ذلك بقادر على أن يحيي الموتى بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا بسم الله الرحمن الرحيم
اللهم ربنا آتنا لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير رب اغفر وارحم وأنت خير الراحمين إلى العالمين من جملة سلام درسواب حاضرین مجلس میں اسلام پڑھتے ہیں میرے کے اندر صاحب صرف روزگار کی تعینات خانی تلاوت قرآن بیان کی تعینات صاحب سارے قرآن پاک کو پڑھتے ہیں تعینات صاحب سورۃ یاسین سورۃ الرحمن بے شمار بخشش درشتی پڑھتے ہیں تعینات صاحب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عالیہ دے وچ ہدیات توفیقات پیش کرنے والی اللہ قبول فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم سنوبی شکلت سے بھی آزاد پیغمبر والدین مطہرات ازواج مطہرات اولاد مطہرات صحابہ تابعین تبع تابعین شہداء کربلا و بدر و حنین ائمہ کرام مستحدین تنقان وبی آدم درارین انبق المؤمنین مومنات مسلمین مسلمات یتیم مسکین شہداء شکستین نظر کرنے والی ملک اللہ قبول فرما پیران پیر محبوب اسوانی قدر ربانی اشعر فکر و منازل کو آسان فرما یا اللہ نبی بے حساب بخشے کر مسلمین جن مرد عورتاں بچیاں بچے پورے جوان اللہ شہید حکم تمام روحوں کی نصبہ پیشنی اللہ قبول فرما درجات کی بلند فرما کریم اللہ فلسطین کی خیر مدد فرما سارے ملک کی خیر فرما سارے ملک دے اللہ کی خیر و برکات رحمت فرما کریم اللہ سارے فصلاں گران اللہ فصلاں پکانا لین اللہ سارے فصلاں کا نصیب کا فرما کریم اللہ محبوب دا صدقہ محمود پاک دا صدقہ جتنے بیمار گھراں زیر علاج ہسپتال تمام کو صحت کامل عاجل عطا فرما کریم اللہ جتنے بے اولاد بیٹھے اللہ تمام نے خالی جھولوں کو آباد و شاد فرما کریم اللہ جو قرض دار قرض کو خلاص شو نجات عطا فرما جو پریشان حال ان پریشان دور فرما کریم اللہ سب کو سچا دے فقط نماز موت تو پہلے موت کی تیاری فکر آخرت نصیب فرما آمن لغت بے کردار ان ساتھ نصیب فرما رب ارحمہ